هذا الأرضية. وهذا البيت. شوف على منطقها. هذا الشارع الذي يدخل من شارع الستة إلى داخل الأرض هذه. هذا الأرض اللي خلف البيت. ما شاء الله تبارك الله. والله منطقة استراتيجية. طبعا البيت هو على شارع 6.